अल्हम्दुलिल्लाह वकफ़ा वसलामुन अला इबादिहिल्लज़ीना इस्तफ़ा अम्मा बअदु फ़अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वमन युतिइल्लाह वरसूलह फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। वअन अनस रज़ियल्लाहु तआला अन्हु क़ाल क़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम ला युमिनु अहदुकुम हत्ता अकून अहब्ब इलैहि मिन वालिदिही व वलदिही वन्नासि अजमईन। सदक़ल्लाहुल अज़ीम व सदक़ रसूलुहुन नबियुल करीम। मुहतरम उलमाए किराम, बिरादरान इस्लाम, हकीमुल उम्मत हज़रत अबू दरदा रज़ियल्लाहु ताला अन्हु सहाबे किरामो यो मजलिस बांधे तेरे दो सहाबे किरामो दावर तो फरमेल इजलिस बिना नुअमिनु साअतन दासे लग मुंग सरकीना दीन तस्किरो को ईमान खपल आपस के ताज़ा को अल्लाह ताला दी तासमुंग पद खपल कोर की दा हाज़री द ईमान ताज़गी सबब और ज़रिया जोड़गी। मुहतरमो, आयाती करीमा पदी की अवल खबर अदा वमन युतिइल्लाह द अल्लाह ताबेदारी व रसूलह और द नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा बरदारी दा द्वाड़ कम मुसलमान पजान के रावस्ते फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। अल्लाह ताला फरमाई दा इंसान असल और कामयाब इंसान दे। अल्लाह दी दा कामयाबी दा फौज तासमुंग तब दुनिया के प बरज़ख के प आखिरत की नसीब ओ फरमाई। मुहतरमो, पहरा मौका पहरा लम्हा द अल्लाह खौफ अल्लाह दी तासमुंग त नसीब की। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम द हज़रत दाऊद अलैहिस्सलातु वस्सलाम दुआ नकल की। हज़रत दाऊद अलैहिस्सलाम बदुआ के फरमेला अल्लाहुम्मा इन्नी अस्अलुका हुब्बका व हुब्ब मन युहिब्बुका व हुब्ब अमलिन युक़र्रिबुनी इला हुब्बिका। या अल्लाह ज़ताना सवाल कम ज़मा पज़ड़ की खपल मीना वाचवी और या अल्लाह दहगे खल्क़ मीना माँ पज़ड़ की दाखिला की कम चिस्ता सर मीना साथी और दहेगा अमल मीना माँ पज़ड़ की दाखिला ओ फरमाए पहेगे ज़ता तक़रीब जोड़ेगम। अल्लाह ताला दी तासमुंग दा टूल लोई मजलस ददी दुआ मिसदाक उगरज़वी। हज़रत उमर रज़ियल्लाहु ताला अन्हु पखपल दौर खिलाफत की बाहर शरागा तलाड़ो योश पुनकी वलिदो गड़ी बीजे सरावले हज़रत उमर से और तोफर मेल पुनकी तो पता निश्ता चिदा सोक दे एश पुन कया जो वगेयम तासर गड़ी बीजेश्ता दे खबई इवचेले माल पकीमत राका ज़बे ज़बकम निमा वहा बस्ताशी ज़ब हमजान मोड़कम औदा पैसे द चेले माना वाला कखपल आकादर न तपो सुकड़ो चिंदन यो चेले निश्ता पर जवाब की उर्दू हुआ शर्मख रागे दा चेले माना उखड़ा जमा लोग अब ख़त्म शी तब हमरा सरा वहा ओखरे पैसे बहम दरता मिलाउशी बहाना में हम दरता ओखोदला शपुन की जवाब की उर्दू हुए या हाजा फ़अैन अल्लाह इस सड़े दारा तो आया अल्लाह तब से जवाब कौम अल्लाह दी तासमुंग पजड़नों की
دا شانتا خپل مینه داخله کی. حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم امت سره مینه او شفقت. علامہ نور الدین حیثمی رحمہ اللہ نقل فرمائی یو نوجوان راغے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے پلویا مجمع کی ہوئے ما تا زنا اجازت اکا. صحابہ کرام حاضر دی دوی پزړونو بس تیریږي. نبی کریم صلی اللہ علیہ وسلم خاموش دے چې دا سړی دا نوجوان د شکوکو شبهاتو شکار شوی دی او نوجوان لاس نه ونیولو ځان سره کېنولو سختی نه فرمایي دان ډیپټ نور کوي د ډیر خلوص او د مینې نه ډک دی نوجوان ته فرمایي امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اے نوجوانا کيو سړی په غلط اراده باندې ستا مور شریفه تا لاس اوچتول غواړي دا بتاسو برداشت کئ وی نجی وی کيو سړی په غلط اراده ستاسو خور شریفه تا لاس اوچتول غواړي تاسو به برداشت کئ وی نجی و یو سړی کستا خالی تا په غلط اراده باندې راوړاندې کیږي تاسو به برداشت کئ وی نجی. حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم ورته فرمیل اے نوجوانا بیا تاسو دی بل چا عزت او ناموس باندې لاس اچولو توړاندې کیږي نو بیا بل سړی هم بتاسو برداشت کی. او بے ورته دعا فرمیلا اللهم اغفر ذنبه وحسن فرجه وطهر قلبه. یا اللہ دے نوجوان طول گناہ معاف او فرمائے. یا اللہ دے نوجوان شرمگاہ حفاظت او فرمائے. یا اللہ دے نوجوان زڑ پاک او فرمائے. آ نوجوان وی زمان پا دیرد کی سمر غلط ارادے وی دا ټولی ختم شوی دا ټولی ختم شوی. نو جی مون دا کلمہ اویلا لا الہ الا اللہ محمد الرسول اللہ لا الہ الا اللہ دا دی زمونگ زندگی مقصد. لا الہ الا اللہ نبات محمد الرسول اللہ دا دے طرز زندگی مون بخبل جن کی اللہ تزان رسو پہیغ طریقہ بانے چکم مون تا نبی کریم صلی اللہ علیہ وسلم خود لیوی. زمون زندگی مقصد اللہ رضا مون بہغی تا بکم الارزو چکم لار مونتا حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم رسولے اغلار حاصلولو تازگی داب مون سرنگ حاصلو آدارے یا ایوہ الذین آمنو اتقوا اللہ اے ایمان والو اللہ نو ڈارشو وکونو مع الصادقین اور اللہ نیکو بندگانو سر جن اختیار گئی. یو علمی نکتہ دا کونو امر دے مضارع نہ جوڑ دے مضارع کے حال وی استقبال وی تر سو پوری چی قرآن کی دا آیتی کریمہ وی پیغے حال کی بسوادقین وی پا مستقبل کی بسوادقین وی تر سو پوری چی دا آیت وی صادقین بوی تر سو پوری چی مستقبل وی صادقین بوی. اللہ فرمائی ای ایمان والو زمانستاسو ایمان لحاظ وساتلو اتقوا اللہ خوف دا اللہ پزل کے راولو کمزے کے حاصل کو وکونو مع الصادقین دا نیکو خلق ملگرتیا اختیار کئی دیغی صادقین و ملگرتیا کے با ای ایمان والو تاسو تقوی حاصل کو اور ایمان کی بتازگی حاصل کو. امام ترمذی حدیث نقل لے نبی علیہ الصلوۃ والسلام فرمائی الرجل علی دین خلیلہ
فلینظر احدکم من یخاللو، ہر سڑی د خپل دوست عقیدہ او نظریہ باندې وی. تاسو کې دی هر سړی سوچ وکي چې د ځان د پاره د کومې عقیده دوست خوښول غواړي. الله دې تاسو موږ بقایا ټول جن صادقین سره نصیب کی. مولانا روم سے رحمہ اللہ فرمائی تا توانی دور باش از یار بد، یار بد بدتر بود از مار بد، مار بد تنہا ترا بر جان زند، یار بد بر جان و بر ایمان زند. ترسو دی طاقت وی بد یار نزان لر ساتا، بد یار او بد دوست دا تور مار نہ ہم بدتر دے. مار بدی اخری ستا روح بقبض کی، لیکن بد یار آئستا ایمان ہم ختمے، ستا روح ہم ختمے. اللہ مدے نیک خلق کو یارانہ نصیب کی. الحمدللہ اللہ پکور کے سہرنا تسٹم پور جدا مجلس وی. اللہ دی دے پا برکت منگ دنیا جوڑ کی، آخرت مدی جوڑ کی. طول امت مسلمہ ترے دا سے خیستہ مجالس اللہ نصیب کی، اور داری زمونگ جن اللہ تعالی سرمایہ جوڑ کی. اللہ دی تاسمون پرڑکے خپل منا دا نبی کریم صلی اللہ علیہ وسلم منا او جید بزرگانو نیکانو دا حقی منا نصیب او فرمائی. او اللہ دی دا زمونگا آخرت او برزخ او دا دنیا دی طول کی دا گٹے سبب او ذریعہ جوڑ کی. پریزے کہ منگا حاضری دا خپل ایمان تازہ گئے سبب او دہغے ترقی ذریعہ گنو. اللہ دے ہمیش منگتا دا سے مجلسوں کے بخپل فضل حاضری نصیب او فرمائی. اور اللہ دے طولی مجمع تا حاضرے بانے خپل رضا نصیب او فرمائی. قاری سے مبارک چھ دے سر منگ ملاقات ہوشی لکد دارالعلوم 40 سال محتمم قاری محمد طیب صاحب رحمہ اللہ دہغے ملاقات مینم بدی سر ماتشی. اللہ دے دے دہغی مصداق اگرزوی. و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.